چرچا جا جا تے تھیندا راہسے، ناں وی سوہݨے دا چمیندا راہسے، قیامت تک طاہر حضور دا میلاد منیندا راہسے۔ قیامت تک طاہر حضور دا میلاد منیندا راہسے۔ ظلم جبر دا راج نہ تھیسی، میلا عامر تاج نہ تھیسی، جیڑھا جو سئیں دا میلاد منیسی، کہیں دا او محتاج نہ تھیسی۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن۔ اوئے جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ اگر توجہ کریسو تاں رنگ والا بے رنگ نی تھیندا۔ دل دے عامر زنگ نی تھیندا، جیڑھا جو پاک میلاد منیندے، ساری زندگی تنگ نی تھیندا۔ جیندا امتی ہے، کیونکہ مختصر ٹائم ہے، اساں ٹائم ݙیوݨے، ذرا توجہ کریسو، جیڑھے وی ہک ݙو جملے ہن، ذرا حضور دی شان دے، اگر دل خوش تھیوے ضرور۔ جیندا امتی ہے، تیݙا حق بݨدے۔ ہو جیندا امتی ہے، او تیݙا حق بݨدے۔ اوندی شان مطابق یاد منا۔ ایں یاد منا تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا۔ اوئے ساݙے نال منا، او تیݙی مرضی ہے۔ یا انج تھی کے آزاد منا، منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ او ذرا توجہ کریسو۔ اوئے منظور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے، اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے، اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ توجہ کرنی ہے ذرا۔ او جتھ وی کہیں مجبور حضور کوں سݙ مارے، او سݙ مارے، او جتھ وی کہیں مجبور حضور کوں سݙ مارے، ݙیندا مشکلاں ٹال حسین دا نانا ہے۔ اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ ہک جملہ میݙا رہ ڳئے تے ایں کلام دا تے ہک ہی میں آخری پڑھݨے، ذرا توجہ کرنی حضور شان دا، ذرا توجہ کریسو ذرا۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے۔ او کوئی منے یا نہ منے، او مرضی منکر دی، او منکر دی، او منے یا نہ منے، او مرضی منکر دی، ساݙے ہر دم نال حسین دا نانا ہے۔ النبی اولیٰ بالمؤمنین، اللہ دا قرآن فرمیندے، اللہ فرمیندے، میرا محبوب تہاݙی جند جان کول وی زیادہ قریب ہے، تہوں شاعر نے لکھے، ساݙے ہر دم نال حسین دا نانا ہے۔ آخری جملہ میرے سنو۔ او حضور دے آمد تے ہک شاعر نے اوں منظر کوں لکھے۔ اللہ کرے میں پڑھ ونڄاں، ذرا توجہ کریسو، میرے حاضری دا آخری جملہ ہے۔ قاری صاحب توجہ کریسو، نواں جملہ ہے ذرا۔ آئے، انداز ہی نواں، جملہ وی نواں، ذرا توجہ کرݨی ہے۔ آئے حسن دا شاہ کائنات اتے۔ آئے تے بعد کیا تھئے کائنات تے، ذرا توجہ کریسو۔ آئے حسن دا شاہ او کائنات اتے، تے ہر پاسوں نور اجالا۔ ہئی بخت بھریا سوموار دا ݙینہہ، ساݙے